ما اے بابت واجہ تاریخی حوالہ اے روچ ءِ نسبت ءَ مئے مہلوک ءَ سرپدی بدے او جی۔ نحمده ونصلي على رسول الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون. سبحان الله. وفي مقام آخر: ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء عند ربهم يرزقون. صدق الله العلي العظيم. واجہ زاہد دشتی صاحب، شمئے باز مہر و منت کہ شما اے موقع مارا لوٹائینتو۔ جی، جی۔ دنیا ءِ تہا تاریخ ہم یک حقیقتے۔ جی۔ ءُ تاریخ وتا چو گردینی پدا کئیت و یاد دہانی ءَ کنائینی۔ پدا دنیا ءِ تہا ہر مرتبہ ہر مخلوق ءِ یک جدائیں طرز و طور و طریقہ انت۔ جی۔ لیکن چہ اللہ تعالی ءَ بعد دنیا ءِ تہا ثنا صفت انت، آ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ۔ صلی اللہ علیہ وسلم۔ کہ شیخ عطار رحمت اللہ علیہ گوشی کہ بعد از خدا توئی قصہ مختصر۔ واہ۔ نون کہ آئی انکہ مزنیں صفت انت، جی۔ تو آئی آل، آئی اولاد، آ ہم شہ دگہ مخلوق ءَ انچو بہتر و ہاں۔ جوان۔ شرتر۔ شرتر۔ اول ایش کہ ماہ محرم اسلامی سال ءِ اولی ماہ ایں۔ ہاں۔ کہ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم، باید کہ اے مارا معلوم بہ بی کہ اما ماہ محرم ءَ را پچی وجہ انکہ اہمیت دین۔ جی، جی۔ اگر اما دینی اعتبار ءَ ماہ محرم ءَ را اما سیل بچاراں، سیل کنوں۔ جی واجہ۔ امئے تہا باز انچیں چیز انت کہ امئے ناپوہی ءَ بگوشئے، بے علمی ءَ بگوشئے، جی واجہ۔ نابزانتی ءَ بگوشئے کہ اما محرم ءِ حرمت، محرم ءِ عزت، محرم ءِ شرف، جی۔ صرف و صرف ہمے حضرت حسین رضی اللہ تعالی عنہ کہ نواسہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ، آئی شہادت ءِ وجہ ما گوشاں کہ اے ماہ محرم انکا مشرف ءِ، معظم ءِ، عزت مند ءِ، حقیقت اے نہ انت۔ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ حدیث پاک ءِ۔ جی۔ کہ ماہ محرم بلکہ آ حضور صلی اللہ علیہ وسلم ءِ حدیث ہما وقت ءِ کہ آ وقت ءَ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ ذات اطہر موجود انت، ہاں۔ دنیا ءِ تہا انت۔ اے واقعہ ءِ ہچ درک نہیں۔ جی۔ واجہ گوشی ماہ محرم تمام انسانیتانی واسطہ ہاں۔ یک مزنیں بابرکتیں ماہے۔ جی۔ ایشی بنیاد ایش انت کہ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم در فرمانے جی۔ کہ انسان ءِ تخلیق، آئی اولی پیدائش، ہاں۔ آدم علیہ السلام ءِ شہ جنت ءَ در بیگ و پدا یکجا بیگ۔ جی۔ انچوش پدا ہر چنکا کہ انبیانی سرا اے دنیا ءِ تہا امتحان آتگ انت، ہاں۔ بوتگ انت، ہاں۔ گوستگ انت۔ ہاں۔ شاوانی شما امتحانانی رندا کہ آ پاس بوتگ انت و کامیاب بوتگ انت، ہمے محرم ءِ ماہ انت۔ محرم۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ شہ آچ ءَ در بیگ، آچ ءَ را پہ آئی گلزار جوڑ کنگ، ہمے محرم ءِ ماہ انت۔ ہاں۔ موسیٰ علیہ الصلوۃ والسلام گوں بنی اسرائیل ءَ کہ شہ مصر ءَ در بی، جی۔ فرعون وڑیں یک جابر ظالمیں بادشاہ کہ آ سالانی، صد سالانی حسابا بنی اسرائیل ءَ وتی غلام جوڑ کرتت۔ ہاں۔ شہ غلامی ءَ در بوتنت، شہ دریائے قلزم ءَ آدیم بوتنت، اللہ تعالی آوانا نجات دا اور فرعون ءَ گوں وتی لشکر، گوں وتی مخلوق ءَ ہمائی تا بڈینتی، ہاں۔ غرق کو۔ تو یہ ہمیں ماہ محرم ہے۔ ہاں۔ ہمیں ماہ محرم ہے۔ ماہ محرم ہے۔ مطلب محرم ماہ توکا بازیں واقعاتے بوتا، انچو کہ تو بیان کرگا۔ میں خاطرہ گوشگا ہوں کہ ما شمارا اسلامی معلوم اولی نہیں۔ ماہ ہمراہی ءَ دگہ بازیں فضیلت ہستیں گوں۔ یعنی یہ صرف شمی واقعہ حضرت کربلا واقعہ سببا نہیں انت۔ بلکہ دگہ واقعہ ہوں ہمیں ماہ بوتا۔ پدا ششی رندا حضرت زکریا علیہ الصلوۃ والسلام ءِ مزنیں دراجیں بیماری پدا دراہ بیگ۔ جی۔ ماہ محرم انت۔ ہاں۔ یونس علیہ الصلوۃ والسلام ءِ کہ ماہی لاپ ءِ تھا۔ آہوں واقعہ ہمیں ماہ مناسبت ہے۔ پدا ماہی لاپا در بیگ۔ جی۔ کہ اللہ تعالی آئرا ماہی لاپ ءِ تھا ہمیں ذکر لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین کہ تئی ذکر ءَ پکاں گو من ترا کشاں۔ تو ای ہم ماہ محرم ہے۔ حضرت موسیٰ علیہ السلام ءِ واقعہ مطلب ہمیں ماہ مناسبت است۔ حضرت موسیٰ علیہ السلام ءِ کہ شہ دریا آدم بیگ، ہو۔ ای ہم ماہ محرم ہے۔ و حضرت ہم آدم علیہ السلام۔ آدم علیہ السلام ءِ شہ آسمان کہ در بوتنت۔ ہو۔ آ و اما حوا، ہو۔ آوانی یک جا بیگ ماہ محرم ہے۔ ہو۔ نون ہمیں رد انبیاء بنی اسرائیل، انبیاء بنی اسرائیل، بلکہ تنیگا لکھاں کہ یعقوب علیہ السلام ءِ زاک یوسف علیہ الصلوۃ والسلام، ہاں۔ کہ شاہی جدا بو، ہاں۔ گم بو، ہاں۔ پدا کہ آت یعقوب علیہ السلام ءِ چم ءِ روشنی شت، نابینا بو، ہمیں ماہ محرم ءِ تہا، ہمیں اول ہمیں عشرہ ءِ تہا آئی چم پدا روشن بوتنت اور سالانی زیان بیوکین یوسف علیہ السلام ءَ گوں وتی زاگا ملاقاتے بو۔ یہ ماہ محرم ہے۔ جی واجہ، گڑا وھدے کہ ای ماہ مناسبت ءَ اگر چارگ بی تو بازیں وشی ہست ہیں اور بازیں گم ہست ہیں کہ کربلا واقع۔ نو مہلوک کواں بنیاد ءَ موتک حساب بداری سوالے یا ایشا؟ تو میں آئے گا ہوں۔ ہاں۔ پمے خاطر من انکہ تفصیلات ءَ روگا ہوں کہ مارا یہ معلوم بہ بی ہاں، کہ انچو واقعہ ہستن گوئے ماہ۔ کہ یہ ماہ محرم ءِ تہا چی چی واقعات ہم۔ جی۔ چی چی واقعات ہم۔ پدا کہ عیسیٰ علیہ الصلوۃ والسلام اچھا۔ کہ قرآن کریم ءِ تہا آئی واقعہ انت کہ آئی قوم آئی مخالفت بوتن تو آ ہمیں منصوبہ جوڑ کت کہ ما آئرا قتل کنن، کشن۔ لیکن اللہ تعالی قرآن کریم ءِ تہا ہمیں گوشی، وما قتلوہ وما صلبوہ ولکن شبہ لہم۔ جی۔ ہما کہ پہ سیاڈی گری ءَ شتت، ہاں۔ آ دگہ سنگتانی دیما انچو درا بو کہ آئی عیسیٰ علیہ السلام ہے۔ ہاں۔ آوان اللہ تعالی آئرا دشمنانی درمیان چیا کشت و آسمان برت، تا مروچی آسمان این، قرب قیامت پدا جال کئے۔ ہاں۔ آ ہم دو حضور صلی اللہ علیہ وسلم طریقانی مطابق تبلیغ کم۔ ہمیں راز کہ عیسیٰ علیہ السلام ءِ رندا دگہ نبی نے۔ ہاں۔ دگہ نبی نیست۔ نیست۔ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ہے۔ ہاں۔ تو ہمیں ماہ محرم ہے کہ حضور صلی اللہ علیہ وسلم شہ مکہ ہجرت کا یلا دا مدینہ منورہ کئیت۔ ہاں۔ پدا اسلام ءِ تہا، اسلام ءِ تاریخ ءِ تہا، اے ماہ محرم ءِ تہا دو انچیں مزنیں ہاں۔ غمگینیں واقعات بوتگ انت۔ اچھا، مزنیں غمگینی بوتگ انت۔ دو بوتگ انت۔ یکم محرم ءَ ہاں۔ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ طلب کنوک، لوٹوک۔ ہاں۔ حضرت علی ءِ زاماسی۔ اچھا، گریٹ۔ کئے؟ عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ شہادت تھی۔ کہ نماز ءِ سرا آئرا جتنت۔ اے واقعہ محرم ءِ تہا انت۔ محرم ءِ تہا۔ یکم محرم انت۔ پدا حضرت حسین رضی اللہ تعالی عنہ گوں وتی 72 سنگتاں یکجا۔ ہاں۔ کربلا واقعہ۔ کربلا واقعہ ہمے 10 محرم انت۔ ہاں۔ ہمے 10 محرم انت۔ پدا حدیث کہت کہ قیامت ءِ روچ کہ قیامت برپا بی۔ آ محرم ءِ ماہ کہتے۔ آ محرم ءِ ماہ ہمے 10 محرم ءِ روچ ءَ اچھا، بی۔ 10 محرم ءَ کہتے ہیں، اچھا۔ 10 محرم ءِ روچ ءَ کہت۔ تو اصل گپ ایش انت کہ شہادت یک انچیں مزنیں درجہ انت کہ اللہ تعالی گوشی کہ ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات، شما ایشان مردگ مگوشیت، بل احیاء عند ربهم يرزقون، بلکہ اللہ ءِ کرا اے زندگ ہم۔ ہاں۔ ہر روح کہ است، آ روح ہچ وقت ختم نہ بی۔ آ اللہ ءِ امر ہے۔ اگر ختم بی، اے ظاہری جسم، ظاہری بدن، اے ختم بی۔ شمیشی درا انت کہ وقتی کہ روح شے بدن ءَ در بی، تو اے روح، بدن ءَ چے گوشن؟ لاش۔ ہاں۔ لاش ءَ گوشن۔ ہاں۔ تو لاش ءِ معنی ایش انت عربی ءِ تہا کہ لاش ءَ نونی ہچ چیزے نہیں۔ ہاں۔ نہ مولوی انت، نہ حاجی انت، نہ سرزر انت، نہ ملک انت، نہ فلانی انت، نہ فلانی انت۔ ہاں، بس لاش انت۔ لاش انت۔ یعنی ہچ کارے نہ انت۔ پمے خاطر آئرا قبرستان ءَ سپرد کننت۔ ہاں۔ تو اے ماہ محرم مارا اے درس ءَ داں۔ جی۔ ماہ محرم صرف پرے خاطرا نہیں کہ اما حضرت حسین رضی اللہ تعالی عنہ ءِ شہادت ءِ واقعہ نا اما یاد بکنن، المی ہے کہ حضرت حسین رضی اللہ تعالی عنہ پچی خاطر اما درا معلوم بی بی کہ اما وتی زاگانا، وتی نسلانا اما بگوشن۔ تو دوئینا سر مقابلہ کنگا ہے، چچو واقعات گمیگاں، چچو خوشی گاں۔ ہاں۔ تو اتے خیال ہے چچو اے ماہ مناسبت اگر چارے۔ تو ہمیں گپ ہے۔ اصل گپ ایش انت کہ امارا اے معلوم بہ بی کہ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ نواسگ انت، دوستیں نواسگ انت۔ ہما نواسگ انت کہ حسن حسین رضی اللہ تعالی عنہما، کہ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم وقتی کہ سجدہ آ رو، اے کائنت سرا لگن، کوپگانا لگن۔ ہاں۔ واجہ نبی کریم صلی اللہ سجدہ را درا جکا۔ ہاں۔ پدا وقتے کہ سر چست کن تو ہر دوان چو دستا گی، چو مبی کہ مکپاں۔ ہاں۔ یعنی ای پچی خاطر وتی آل و عیال اشت پچی خاطر کہ دین خاطر کہ منی یک ذمہ داری ہیں، من آل رسول ہوں، باندا قیامت ءِ روچ اگر منی پیرکے بگوشی کہ نواسگ شمن رندا منی طریقہ و منی آؤکیں ایشی خلاف مخلوقان عمل کو، تہ چی ایت کو؟ ہاں۔ حق و باطل۔ پمے خاطر اے المی ضروری نہ انت کہ کثرت بہ بی، باز بہ، نہ، ہمت بہ بی۔ حوصلہ بہ بی۔ حوصلہ بہ بی۔ حوصلہ بہ بی۔ پچے مسلمان ءِ واسطہ دو راہ۔ قرآن کریم ءَ تہ کہ اگر اے شہید بی تو ہم پریشی منفعت و فائدہ انت کہ آ پرائی جنت انت۔ اگر غازی بی کہت تو پرائی غزاوت انت، مال انت، یہ چیز۔ واجہ، اے واقعہ، کربلا واقعہ کہ مزنیں تاریخی تو بیان کو، و بازیں حالات و واقعات گوں اے ماہ مناسبتاں گم وتی جاگہ ہستیں، وشی ہوں ہستیں، دوئیں حوالہ ہستیں۔ تو اے آؤکیں وقتا یا انسان چونیں کلوہے داں یا آئی فلسفہ چی ایں؟ و اے گوشاں کہ راست و بد نیما یک جنگے بوتا۔ اے جنگ یک مردماں ظالم خلافا توارے چست کاں۔ و مرچکیں ظالم ہر شکل ہستیں مئے معاشرہ۔ بالکل۔ گرانی و مہنگائی دروشما ہستیں، حق و حقوق ورگ دروشما ہستیں، غریبی و نیزگاری دروشما ہستیں۔ اے ظلم ءِ رنگ مئے معاشرہ مختلف رنگاں ظاہر آں۔ تو آخر اے حوالہ مروچی رنگ چاگرد ءَ گوں اگاں اے واقعہ ٹچ بکنیں چی بوت کن؟ واجہ ہاں، واقعہ گوست، نو انوگی واقعہ، زندگی انوگی واقعہ۔ اے تعلق چی؟ پمے خاطر اصل واقعہ آ نو 1400 سال۔ آ گوست۔ گوست شد۔ ہمے خاطر شیخ عطار لکھی کہ گذشتہ را صلوات، آئندہ را احتیاط۔ آ کہ شت، شت، نون آؤکانی واسطہ چی کنگی؟ آ یک تجربہ ہے۔ تجربہ ہے۔ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ حدیث ہے، چونکہ شما گوشتو سرکہ گرانی ہے۔ دیگہ ناانصافی۔ ظلم، ناانصافی، یعنی بے روزگاری، دنیا ءِ تہا باز ہیں۔ نشہ و بدی۔ ہر یک چیز ءِ خلاف۔ چاہے آ گرانی بہ بی، منشیات بہ بی، یا دیگہ ہر کارے بہ بی۔ ناانصافی بہ بی۔ ناانصافی بہ بی۔ یعنی ظلم چی ہے؟ گوشا عربی تہا گوشا ظلم ایک معنی یک چیزا شہ وتی جاگہ بے جاگہ کنگ۔ ہاں۔ شہ وتی جاگہ بے جاگہ کنگ، اے ظلم انت۔ ہاں۔ نون آ گو انسان بی ہم ظلم ہے، اگر گو یک حیوان ہے، ہم ظلم ہے۔ ظلم ہے۔ تو واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم خاتم النبی انت، آخری نبی انت۔ آ تمام انسانیتانی واسطہ۔ ہاں۔ کافۃ للناس۔ ہاں۔ قرآن کریم ءِ تہا کہ تمام انسانیت ءِ خیر خواہ انت۔ ہاں۔ آ انچیں درس داتا کہ ہر کس پہ وتی وسا آئی فرمان، من رأى منكم منكرا فليغيره بيده، فإن لم يستطع فبلسانه، فإن لم يستطع فبقلبه، جی۔ ذلك أضعف الإيمان۔ نوں گپ ایش انت کہ ہر کس تو کہ مروچی باندا انت، مروچی باندا انت۔ نون حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ واقعہ ہمارا اے درس دا جی۔ کہ سیلکا من یک مردمے ہوں۔ آ دیما مزنیں حکومت گونچو بگشن، طاقت گورنمنٹ ہے۔ طاقت ہے۔ وائی تعداد و کچ و کساس ہم زیادہ ہیں۔ زیادہ ہیں، ہر چیز ہیں۔ لیکن من پہ وتی وسا آئی خلاف اوشتم۔ آئی خلاف آواز چست کنم۔